بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہ سبحانہ و تعالی چے چیز پسند ایں و چے چیز ناپسند ایں، آئی ءِ معلوم کنگ ءِ طریقہ چی ایں؟ باز مردمانی گوشگ ہمش ایں کہ ما نزانیں کہ اللہ کجام گپ وش بی، کجام طریقہ وش بی، گڑا چہ اللہ سبحانہ و تعالی پسند و ناپسند مارا معلوم نہ ایں۔ اشی جواب اش ایں کہ اشی معلوم کنگ ءِ طریقہ آسمانی وحی ءِ علم ایں، انچو کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی: فإما يأتينكم مني هدى، گڑا چہ منی نیمگا چہ شمئے واسطہ ہدایت کیت ایں۔ فمن اتبع هداي، ہر کسا کہ ہدایت رندگیری کو، فلا يضل، نہ آ گمراہ بی، ولا يشقى، نہ آ بدبخت بی۔ یعنی اللہ سبحانہ و تعالی بندیانی راہ پیش دارگ واسطہ وحی شکلا کتاب نازل کتن، کتاب ایر گپتا۔ اور اے کتابانی وضاحت واسطہ، کتابانی بیان کنگ واسطہ، سمجھائینگ واسطہ رسول راہ داتگا۔ و پدا رسولانی زبان ذریعہ اور اے کتابانی ایر گیجگ ءِ ذریعہ اللہ سبحانہ و تعالی ہر چیز بیان کتا جو اللہ سبحانہ و تعالی دوست بی یا اللہ سبحانہ و تعالی دوست نہ بی۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی فرمانی: قل إن كنتم تحبون الله، بگوش کہ اگر شما دعویٰ کنے اللہ سبحانہ و تعالی دوستی ءِ، فاتبعوني، گڑا بزاں منی رندگیری بکنے، نبی صلی اللہ علیہ وسلم رندگیری بکنے۔ يحببكم الله، اللہ شمارا دوست داری، ويغفر لكم ذنوبكم، اور شمئے گناہاں معاف کن۔ ہمے پہم مردمانی واسطہ چے ضابطہ ایں؟ مردمانی واسطہ اللہ سبحانہ و تعالی وتی پسند ءِ یک ضابطہ ایر کتا قرآن تہا۔ آ چی ایں؟ اللہ سبحانہ و تعالی فرمانی: وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله، اور ما رسول راہ داتا اے واسطہ کہ آئی حکم منگ ببی و آئی اطاعت کنگ ببی، یعنی نبیانی۔ و دے گیش فرمانی: وما آتاكم الرسول فخذوه، کہ ہر چیزے کہ شمارا نبی صلی اللہ علیہ وسلم داتا آئی بزیرے۔ وما نهاكم عنه فانتهوا، ہر چیزا کہ شمارا منع کتا، چیزا چی داشت کہ شمارا کہ کارا مکنے، آئی چی دیر ببے۔ اللہ سبحانہ و تعالی پسند معیار قرآن اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت ایں۔ جیسے اللہ سبحانہ و تعالی فرمائنی: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر، کہ یقیناً شمئے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم یک مثالے ہر کس کہ اللہ سبحانہ و تعالی اور قیامت روچ امید ایر کن۔ نبی صلی اللہ علیہ وسلم ہرچ آ کارے کتا اور آئی حکم داتا جو اللہ سبحانہ و تعالی پسند ایں، اور ہر چیزا چی منع کتا جو اللہ سبحانہ و تعالی ناپسند ایں۔ ایشی چی مارا معلوم بیت کہ اللہ سبحانہ و تعالی پسند اور ناپسند مردمانی مرضی و مزاج چی نہ چلی کہ ہر یکی وت خیال کن تو نیکی بنائینی تری، انا۔ ایشی ضابطہ قرآن و سنت اللہ سبحانہ و تعالی قرار داتا۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا ہوں اے چیزے توفیق بدن کہ ما سنت اور قرآن مطابق عمل بکنیں۔